ڪو مسئلو ناهي، ڪجهه به ناهي، ڀائر ۽ دوست ۽ اسان ويٺا آهيون نه، جنهن جي ماڻهو ڪم اچي. الله سائين توهان جهڙن کي حياتي ڏي رب سائين. سائين هل بابا. سائين 200 1200 روپيه ڪرايو. هل بابا، جيڪو ڏنوسين ته بس نه، وري هاڻي گهڻا پئسا ڏسي چتو نه ٿي نه. هي اکيون بند ڪري هٿ ٿو وڌائي ته مون کي پنهنجا پئسا موٽائي ڏي، مان پاڻ مسافر آهيان، مان ٻه ٽي ڏينهن جي لاء هتي گهمڻ آيو آهيان، مهرباني ڪري مون کي پنهنجا پئسا موٽائي ڏي يار. اهي لڳن ٿا پنهنجا سنڌي ڀائر، انهن کي ڏسڻو آهي اهي متان مدد ڪن، باقي ٻيو ڪير ته مدد ڪرڻ لاء هتي تيار ئي ناهي ڪراچي شهر ۾. السلام عليڪم ڀائي جان، ڇا حال آ ڀاء، خوش آهيو؟ خير آ؟ الله سائين خوش رکيو يار. مان اصل ۾ هتي آيو هوس ڪراچي ۾ ڪمائڻ، ڪم ڪار ته مليو ڪونه، پئسا نڪري ويا يار. بس اهو آ ته معنيٰ توهان جيڪڏهن ڀائر جيڪو ملي ڪري مون کي جيڪڏهن پئسا ڏيندؤ ته مان ڳوٺ گهر وڃي سگهندس يار. مسئلو اهو آ اسان پاڻ آهون مزدور ماڻهو، ڊيلي ڪمايون ڊيلي کائڻ وارا آهون، اسان پاڻ هن وقت ٿڪا جهڙو حال آهي توهان جي اڳيان. 50 سو سو 200 300 جيڪي 1000 2000 ڪري ڏيو. يار اٿو وسيم ڀائوء سان ٿي ويو آ. الله مالڪ آ الله خوش ڪندو ڀلا ڇا ڪنداسين ٻيو هاڻي ڀلا. سائين ويٺو آ، سائين متان ڪجهه مالڪي ڪري. السلام عليڪم سائين. وعليڪم السلام. واه سائين خوش آهيو؟ خير لڳو پيو آ. جي ادا حڪم ڪر. توبه سائين زاري لڳو پيو آ سائين هتي. ڇا ٿيو آ، خير ته آهي؟ ڪراچي ۾ سائين هتي اسان سنڌين جي مالڪي ڪير ئي نٿو ڪري سائين. ڇو بابا، سنڌين جي مالڪي ڪرڻ لاء کوڙ ماڻهو ويٺا آهن، اسان جو ويٺا آهون. خير آ، ڪير آن، ڪاٿان جو آن، ڇا آهي؟ نه سائين نفسا نفسي جو دور آ سائين هتي. ڇا ٿيو آ، ڇا خير ته آهي، ڪير آن، پهريون حال احوال ته ڏي، تعارف ڪراء. پنهنجو سنڌي آهيان سائين، ڪراچي ۾ آيو آهيان، پر هتي ڪراچي ۾ بابا سنڌين جو مالڪي ڪرڻ وارو ڪير ناهي سائين. ڇا ڪيون مالڪي، حڪم ڪري، ڇا ڪيون، فليٽ وٺي ڏيانء ڇا؟ ڪهڙي مالڪي بابا، اسان ويٺا آهون نه. لڳي ٿو سائين توهان جهڙا ماڻهو جيڪڏهن هتي لڳن ٿا ته معنيٰ هتي موجود هوندا سائين ته اهي سنڌين جي مالڪي ڪندا. ها ها. هاڻي ٿورو هڪڙو ننڍڙو ڪم ٿي پيو آهي سائين. ها حڪم. واش روم لڳو ٿي ها. نه سائين. وڃي ساهه ٿو کڻي هي هو. پريشان آهيان سائين صفا. آيو هوس سائين هتي ڪمائڻ. ها. ڪراچي شهر ۾. ها. کيسو ڪٽجي ويو آ سائين، پئسا نڪري آيا سائين. پوء اها وري هاڻي ڊرامي جي ڊرامي بازي شروع ٿي نه. هي کوڙ ماڻهو اهڙا چون ٿا ته بابا کيسو نڪري ويو آ، ڦاٽي پيو آ، پئسا نڪري ويا آهن. سائين هتي جنهن کي به چيو آ سڀ ائين چون پيا ٿا، چون ٿا تون ڊرامي بازي ٿو ڪرين. سائين مان پينو ناهيان، مانجا ڪپڙا مانجو ڪنڊيشن ڏسو سائين، مان اهڙو ناهيان، پر مجبوري ٿي وئي آ، آيو هوس هتي ڪمائڻ، پئسا ڪٽي هتان جيڪو سو الائي ڪير آيو ڪينچي ۾ هڻي کيسي جي ٻيڙي ٻوڙي ويو سائين. هوشيار ٿي گهمو نه، چالاڪ ٿي گهمو نه، ڪراچي آ نه، هي ڳوٺ ٿورئي آ. هوشياري ڪري گهمندا وتو نه، کيسي جو به خيال ڪيو، ٿيلهي جو به خيال ڪيو، هيڏو قد بت ٿي، هاڻ پئسا نڪري ويا ٿي، هاڻ ڪتي وانگر رلين ٿو ته هاڻ ڪوئي مدد ڪري. ائين نه، مان سمجهي ويم تنهنجي، ائين نه؟ سائين مان کي خبر ناهي، بس مان کي رڳو ايتري مدد ڪيو. مان گهر وڃان رڳو ڪرايو مان کي کٽو. نه نه ڪو مسئلو ناهي، ڪجهه به ناهي، ڀائر ۽ دوست ۽ اسان ويٺا آهيون نه. جنهن جي ماڻهو ڪم اچي. الله سائين توهان جهڙن کي حياتي ڏي رب سائين. سائين هل بابا. سائين 200 1200 روپيه ڪرايو. هل بابا، جيڪو ڏنوسين ته بس نه، وري هاڻي گهڻا پئسا ڏسي چتو نه ٿي نه. هل بس هاڻي مدد ڪئي سهي، هاڻي وري ماني ٻاني کاء، وري جنهن وٽ آيو آهين ان وٽ پڄي ته ويندين نه، ڪرايو ڀاڙو ڪراچي پهتو آهين ڇا ڄائين. الله الله. ها ها الله حافظ بابا. صحيح آ ٺيڪ آ. الله سائين خوش ڪندو سائين. ها مهرباني هلو بابا. سائين جهڙا سائين هتي هوندا نه ڪراچي جهڙي شهر ۾ انشاء الله اسان سنڌي ڪڏهن به پوئتي ڪونه ٿينداسين. ها صحيح آ هلو. خيال سان گهمندو ڦرندو اٿ. سائين هڪڙو ٻيو به ڪم رهيو آ سائين. وري الائي ڇا رهيو ٿو. اهو سائين بابي چيو ڪراچي جيڏي مهل ڪمائڻ وڃين پيو ٿو. ها. ته منهنجي لاء لوئي وٺيو اچجان، سيارو لڳو پيو آهي، خالي هٿين ويندس ۽ مزو. پهريون ته ان وٽ پڄ جنهن وٽ آيو آهين، پوء لويون ٻويون پوء وٺنداسين، ڪو سيارو سڀاڻي ختم نه ٿيندو. اهو ڏسو دڙڪا ڏيو ٿا سائين. نه دڙڪا ڪيل بلڪي سائين سنڌي جي سائين. اڙي دڙڪا نه ٿو ڏيان، هاڻي روئڻ جو روئين ٿو، هيڏو قد ڪيو ٿي روئين ٿو، تنهنجي مان مدد ڪيم، هاڻي توکي پئسا ڏنا، ان ماڻهو وٽ پڄ جنهن وٽ آيو آهين. هي هزار وٺو سائين مونکي طعنا برداشت نٿا ٿين، وٺو بابا الله مالڪ ٻيو ڪير ملي ويندو سائين. نه ائين نه بس مان هٿ کڻي ويندس بابو يقين ڪيو طعنا ڏيندو سائين. بابا تون اچڻ تائين لوئي وٺندين ڇا؟ مان اتي به ڏوڪي ٿو مٿن مان فالج ٿي پوندس. ٻه منٽ بيهو کڻي ٿورو ڏسو آهي. مڙو ابو مڙي دعا ڪنداسين توهان کي سائين. يار اهو ئي آهي توهان جي ڳالهه، توهان جي ٿوري مدد ڪر نه ته پوء معنيٰ چوندا آهن ويهڻي جاء ڏي سمهڻي مان پاڻ ئي ڪندم، تو ڪيو آهي ڪم اهو اي وٺ. سائين لوئي 1500 ۾ ملندي آهي سائين. هاڻي ڏسو پادر پادر نه ڪر نه بابا، تنهنجي مدد ڪئي، 1000 هو ڏنومانء 1000 هي ڏنومانء، هاڻي ائين ته نه ڪر نه تون. مجبور ڏسي سائين دڙڪا ٿا ڏيو سائين وري ڏسو. اڙي تون مجبور ڇا جو بس توکي ڪرايو ڏنو تون وڃ هاڻي وري الله مالڪ آ اڃا پهريون ڏينهن ٿي نه اڄ پهتو آهان نه. ابو وري چوندو سٺي لوئي ڪونه وٺي آئين سائين. يار خدا جو قسم آ توهان ته آزار ڪري ڇڏيو. گهڻي تائين ملندي هئي؟ 1500 سائين 1500 ۾ ملندي آ. آهي 15 ها بس ابي کي ها. مولا توهان جهڙي سنڌين کي ڪراچي شهر ۾ آباد ڪري مهرباني بس هاڻي وڃ من موٽجانء نه نظر نه اچجانء بس نه سائين نه هل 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 سائين الله خوش ڪري. ايڏا سارا ٿيا وري ها جاني خيال آ خير مان ويٺو آ پارڪ ۾ اچ پارڪ ۾ ويٺو آ اچ ته واڪ باڪ ڪيون نه ها مان پارڪ ۾ ويٺو آ وري ڪير مويو ڇا روئين ڇو ٿو يار چريو آ ڇا تنهنجي مدد ڪئي سي ته ڏس هليو وڃ نه ناجائز فائدو نه وٺ نه وري اسان مان. توکي نه ٻڌائيندس سائين تون دڙڪا ڏيندين مان ڪڏهن به توکي نه ٻڌائيندس مان ڇو ٿو روئان سائين. هل هل ٻڌاء ڀلا ڇو ٿو روئين. پهريان قسم کڻ دڙڪا نه ڏيندين سائين. منهنجو ڪو سوٽ ٿورئي آ مان دڙڪا ها ڇو ٿو روئين هل خير آ اڙي خير آ هيڏو ڇا يار ڪمال ٿو بس ڙي ڪنا بس. نور جو قسم دڙڪا ڪو ڏيندين سائين. اڙي مان ڇو دڙڪا ڏيندومانء ٿا منهنجو تون دوست ٿورئي آ مان تنهنجي مدد ڪئي آ مان تو حق آ ڇا مونکي دڙڪن جو ڇو ٿو روئين. امان چيو ڪراچي مان موٽجان هڪڙو ڪپڙن جو جوڙو منهنجي لاء وٺيو جان. خدا جي مار کان پوء ڪراچي هاڻي پهتو آهيان، 1000 هو ڏنو مانء، 15 سئين هي لوئي ڏني مانء، هاڻي تو واري مان اڄ وري چئين ٿو ان جي ڪپڙن جو جوڙو. چريو آ ڇا؟ امان يقين ڪيو نه امان ڪاوڙ ڪندي امان چوندي تون منهنجي لاء ڪپڙن جو جوڙو نه وٺي. مان جو نالو ڪيو ٿي صفا مان مري ويو مان مڃان ٿو تنهنجي. آ بس جيڪو آهي ڏنو مانء ڏس ڏس. 2000 وارو جوڙو اٿس سائين. وڃو ڪرايو ڪري گاڏيء ۾ ويهاري اوڏي ئي وڃو. آ آ بس. الله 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 توهان جهڙن ڀائرن کي هتي آباد ڪري بس هاڻي هل. الله سائين توهان جهڙن توکي به الله جو واسطو آهي موٽجانء نه وڃ. سائين مان وڃان ٿو دڙڪا ڏي ٿو وٺ پئسا سائين مان کي نه کپن سائين. ايڏو موتبر نه ٿي جو موٽ هل هاڻي تنهنجو ڪم ٿي ويو نه هل. پر ٻئي ڪنهن کي ڏس. ايڏي مدد ڪر مدد ڪر ته به ويل ۾ آ. ماڻهو ڪمائي نه هيڏو سارو ٿيو آ کيسا ڪٽائي وري هتي آيو آ. سائين. اڙي ڌڪ ئي کوڙ جي ها. ادو منهنجو ننڍڙو آ سائين ان چيو پينٽ شرٽ وٺيو اچجان ڪراچي مان سائين. باقي صرف ادو کٽي ٿو ان لاء پينٽ شرٽ جا پئسا سائين. هاڻي ڳالهه ٻڌائين وي مٿي چڙهي وي وي ته حوال ڏيائين. ڏس هاڻي بس تنهنجي مدد ڪئي تي ڀاء هاڻي اسان کي ڇڏ معاف ڪر ايترو به نه وٺ جنهن جي معنيٰ مجبوري مان فائدو وٺ. ننڍڙو ڀاء ان جي خواهش آ سائين مان هيڪر ائين امان لاء به وٺي وڃان بابي لاء به وٺي وڃان سامان ننڍڙو ڀاء يقين ڪيو روئي روئي مري پوندو. انهن جا ڪپڙا وٺڻ لاء نڪتي آهين ڇا ڪراچي؟ پينٽ شرٽ سائين اڇا ها سائين. هاڻي وري تو انهن جو ڄائين. الله خوش ڪندو. هاڻي ڳالهه تي سڌي ڀاء نه هاڻي آخري 1000 ٿي هاڻي مون کي به معاف ڪر سڀ تون وٺي ويو آهين مان هي پنهنجي خيال ۾ ويٺو آهيان سڪون وٺڻ لاء پارڪ ۾ تون بس هاڻي هل. الله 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 توهان جهڙن سنڌين کي هتي آباد ڪري رب آمين آمين بس تون وڃ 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 هاڻي ٽر هتان منهن نه ڏيکار. سائين حاضر حاضر سائين الله خوش ڪندو. جڏهن ايڏو ماڻهو هوندو آهي ڇا جو ماڻهو مدد ڪري هي ڪري هي ڪري. سائين سائين هيڏي سائين هن پاسي آ سائين. بس هڪڙو آخري سائين گذارش اٿو سائين. بس مان وڃان ٿو وري موٽندس ڪون توهان وٽ واعدو آ. منهنجو وڏو توهان مدد ڪيو آ اها مدد مان جي دل ۾ هوندي انشاء الله توهان جا مدد مان مرڻ گهڙي تائين نه وساريندس سائين. نه نه خير آ ڇا ڪيان آخري ٻڌاء ته خواهش اها ئي پوري ڪيائين ڇا ڪيان. شيو وڏي ٿي وئي آ سائين ڏاڙهي وڏي ٿي وئي آ ان جا شيو جا پئسا ڏيو. بابا مون کي معاف ڪر ڏس ڪپڙن جا پئسا ڏنامانء، ننڍڙي جا پئسا ڏنامانء، تنهنجي گهر امڙ جا پئسا ڏنامانء، لوئيء جا پئسا ڏنامانء. ائين نه ڪبو آ، ٿورو همت ڪر، پنهنجو هيڏو قد بت ٿي ڪمايو ڇو نه ٿا؟ تان وڃو ڀلا بس. جيڪڏهن پئسا نڪري ويئي ته وري ان ئي گاڏي ۾ واپس وڃي ها. الله سائين الله آباد ڪندا توهان کي سائين هي ٻڌا ڏوڪڙ آهن نه 100 روپيو هڪڙو ڏيو رڳو ڏاڙهي ڏاڙهي. مان نه ڏيندومانء هاڻي نه ڪر توائي هروڀرو مون کي بس وڃ هتان مون کي ناهن پئسا جيڪي هيا سڀ ڏنامانء. سائين هي ڏاڙهي هيڏي وڏي ٿيندي امان بابا پريشان ٿي ويندا چوندا هي حالت ٿي پٽ مان توکي هي هٿ ٻڌان ٿو هي اکيون بند ڪري هٿ ٿو ٻڌائين ته مون کي پنهنجا پئسا موٽائي ڏي مان پاڻ مسافر آهيان مان ٻه ٽي ڏينهن جي لاء هتي گهمڻ آيو آهيان مهرباني ڪري مون کي پنهنجا پئسا موٽائي ڏي يار. تون سمجهندو هو ته خير منهنجي ماء غريب هئا اڳ ۾ الائي ڪيئن تنهنجي مدد ڪئي آهي هاڻي مون کي جيڪي پئسا وتا ٿي لوئيء جا ڪپڙن جا سوئيٽر جا اهي پئسا موٽائي ڏي مان مسڪين آهيان اهي مون کي موٽائي ڏي مان توکي هي پهرين ٿو پوان هي مان توکي پهرين ٿو پوان مون کي موٽائي ڏي پنهنجا پئسا پئسا هي ڪاڏي ويو اي ڪاڏي ويو اي! ويو ڇا؟ پئسا به کڻي ويو سڀ ڪجهه اڃا ڇا ڪهڙي مدد ڪيان؟ هي ته مون کي تباهه ڪري ويو. هاڻي مان وري ڪنهن سان ڊرامو ڪيان ته يار منهنجي مدد ڪر، پئسا نڪري ويا آهن کيسي مان، مان وري ڪنهن جي مدد همت ڪيان باقي ائين ڪم نه ٿيندو. ها ها الله حافظ ها بس ها هڪڙو منٽ هتي بيهار جا امتياز هل ٺيڪ آ اوڪي ڪريس ها هٿ هٿ ملاء هٿون کڻا ها.